Foto Deniz sunar. Bir havaneyim ben. Hazırım. Peki ben Sen çaba ben شما شهرچن بربر بخاطر خیراتن احمد گین دکتر دیاری از هربجی شما شهامت امینه کره گلی حامد سر شما. بخاطر مراد بربرم. شما شهامت امینه کره گلی حامد. بخاطر عدنان بربر دیاری از. جبو خاطر زاوه ور بجی. جبو خاطر متین شفر خانه گلی حامد هم بجی. جبو خاطر مراد بربر دیاری هم. شما شا حمد امینی گلی حامد. جبو خاطر سعدیه شفی دیاری هم هر بجی. عدوش بربر بخاطر کناری بخاطر کنار عدوش بربر جماعت داری حقوقی آمانه این دیاری بخاطر مراد بربر شما شما خانه گلی حامد دیاری دیاری آمانه. بخاطر سلطان کنرچیش بخاطر کیفاوی بخاطر کنیاوی خالا گلی حامد هر بجی. بخاطر مراد بربر اکیمایی هر بجی. شما شما حمد امین کره گلی حامد. بخاطر بهادی ساتجو دیاری هم هر بجی. سر شما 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 بخاطر حمد امین گلی گلی حامد. شما شا حسین بانم سلامات ها سر سر ماردی خدا را قبولی شما. بخاطر من شما شا عدنان بربره. بخاطر ایسان میلاد عدنان بربر دیاری. بخاطر خالی شریف شما عدنان بربر. شما عدنان بربر. بخاطر حاجی باقی علیری عدنان بربر سر سر شما. Navê Zavê. Herê kî Zava, Zavê da Zava maşallah. Herê Zava çi Hemed Bazara. Ji bo xatirê Firaz Eşirçî Zava Gewî. Rojek zîne dereng. Şeva çi Mehmedê Mermera. Ji bo xatirê xêratina Mehsûm Bayram Havolê. Şavaşa Ehmed Gêdoka ji bo xatirê Zavê Bavê Zavê ye. Bêçare raweste weyran bira bêçare raweste bê neqlê raweste dawek Xalida bê neqlê raweste. Şavaşa Ezîza ji bo xatirê Baba Ezîzê Tehsîncî serkumendiya wî. Şavaşa Nîhada ji bo xatirê Zavatiya Xelîl İmran. Şavaşa Şavaşa Nixwan Îşteqa ji bo xatirê Weysel Ercan Zavatiya wî. Şavaşa Firaz Eşifçiya ji bo xatirê Zavatiya Hemed Ozara. Şavaşa Firaz Eşifçiya ji bo xatirê Gulşan Arslan. Şavaşa Hemed Ozara ji bo xatirê Biraziyê xwe Muhammed. Şavaşa Efeya ji bo xatirê Gençê Çerçîrin. Şavaşa Yoxan Îşteqo ji bo xatirê Mama Ezîzê Tehsînciya. Şavaşa Haşim Dîndara ji bo xatirê Zavê Ayla Zavê. Şavaşa Cengiz Boyaçiya ji bo xatirê Zavê Bavê Zavê. Şavaşa Cengiz Boyaçiya ji bo xatirê Gulşen Arslan. Şavaşa Cengiz Boyaçiya ji bo xatirê Murat Yıldız Aylawi. Şavaşa Hemed Zerî ji bo xatirê Zavê Bavê Zavê. Şavaşa İsef Geymen ji bo xatirê her du çavê Zavê. Şavaşa Cengiz Boyaçi Gulamala Boyaçiya ji bo xatirê Mehsûm Değirmena İbrahim Değirmen. Şavaşa Hemed Ozara ji bo xatirê Avê Xan Beytullah. Here yala. Şabaşa Mame Zavê Hemed Şeyh Xalid ji bo xatirê hemî mêvanan. Şabaşa Enesê Mala Axê ji bo xatirê xalê xwe Welî Ejder Bala. Şabaşa Hemed Ozara ji bo xatirê Zavatiya Ciwaniyê Gezdî. Xêratina wî. Şabaşa Hemed Ozara ji bo xatirê Boran Başar xêratina here birin. Herbeşi Mama Aziz Yana Şabaşa Mame Zavêya Hemed Şeyh Xalid ji bo xatirê serê binê xwende. Yana Şabaşa Abkerim Aslan ji bo xatirê Zavê Ayla Zavêya. Şabaşa Veysel Ercan'a ji bo xatirê Zavê Ayla Zavê. Şabaşa Veysel Ercan'a ji bo xatirê Doxan Mustafa. Şaba Veysel Ercan'a. Ji bo xatirê Sobatiya Baran Gizek. Şaba Veysel Ercan'a. Ji bo xatirê Sobatiya Emin Kurtuluş. Şaba Veysel Ercan'a. Ji bo xatirê Mustafa Said İştako. Yar hat bende nazikarende, yar hat bende nazikarende, ez ketem bende çenta şirine, ez ketem bende çenta şirine, vallahi şirine. Çela. Şaba çanta İştako. Ji bo xatirê wanga mala ekmekçiya. Şaba çav Doxan İştaka. Ji bo xatirê mala ekmekçiya. Here here here. Vay mala min vay. Şaba çav Azize. Ji bo xatirê mehmana misafira. Şaba çav Murat Berbera. Ji bo xatirê mal xezînê xwe mala başara. Şaba çav Ayla mala geymena. Ji bo xatirê zavê malbata zavê. Yala. شباچه هاشمه برمه با خاطر سید عادل الچی. شباچه هاشمه برمه با خاطر سید برشد مال الچی ها. شباچه حاجی رجب زاباچی ها با خاطر زامه آیده زامه. شباچه خاطر حمد فهیمه با خاطر هاشمه برمه. Şabaşa, Zoran. Sar. Yala. Cezira Botana var leyhele Cezira Botana var lanhanana Meskene xortana var leyhele Meskene xortana var lanhanana Cezira Cezira var leyhele Cezira Cezira var lanhanana. Ulan abi. Rab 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 rab. Yap, yap. Şapaşam. Açı خاله شریکم. به خاطر خاله شریکم. شاباشان. حاجی خاله شریکم. به خاطر احمد دوزا. شاباشان. Başkan Faruk Yıldırım. به خاطر خاله شریک. شاباشان başkan Faruk Yıldırım. به خاطر زاوی آیدا زاوی. شاباشان حاجی خاله شریکم. به خاطر زاوی آیدا زاوی. شاباشان حاجی خاله شریکم. به خاطر خاله شریفه. شاباشان خاله شریفه. به خاطر آموشک. به خاطر باقی آچای هر دو چاوه. یالا. شاباشان سعید رضا. به خاطر آیدا مالا توسون آیا. شاباشان آیدا مالا نرگس آیا. به خاطر آیدا مالا توسون آیا. شاباشان عبدالله قلعچی. به خاطر خاله شریفه. شاباشان عبدالله قلعچی. به خاطر عدنان بربر. شاباشان عبدالله قلعچی. به خاطر هر دو چاوه امام حاجی وارچه. شاباشان عبدالله قلعچی. به خاطر حبیب خواه. شاباشان Ömer Güzel. به خاطر زاوه مالباتا زاوه. شاباشان شاباشان Ömer Güzel çam. به خاطر کوچر آرسون هر زاوه. Hey! شاباشان احمد herkes. به خاطر آیله مالا توسونا. شاباشان صحیح herkese. به خاطر آیله مالا توسونا. شاباشان احمد herkese. به خاطر شما شما oğlum. Her بشی. شاباشان احمد شیخانه. به خاطر زاوه. شاباشان احمد شیخانه. به خاطر آیله مالا نرگسه. آیله مالا شما oğlum. شاباشان خاله شریفه. به خاطر عبدالله قلعچی. به خاطر کریم خوا خلیل. هر بشی. Ahoy çizir çişerira var leyhele Çizir çişerira var lodolala Cehema muzira var leyhele Cehema muzira var lodolala Çizira çizira var leyhele Çizira çizira var lodolala. شاباشان آیله مالا صدیقه خانه. به خاطر زاوه خواب زاوه. شاباشان آیله مالا صدیقه خانمه. به خاطر زاوه خواب زاوه. شاباشان احمد بربر. به خاطر همه اول خواه. فرهاد تراوا. شاباشان احمد بربر. به خاطر خیرات اول خواه. شاباشان نورالدین مصطفی ملی. به خاطر زاوه باب زاوه. شاباشان یوکسل بیلنده. به خاطر زاوه باب زاوه. شاباشان یوکسل بیلنده. به خاطر امام زاوه. حمدی محمد شیخانه. Milana بخاطر زابه و باب زابه و عدلان بربر، عدلان بربر. یالا شابا چاپ بهاتین حاجی سره بخاطر زابه باب زابه. شابا چاپ سرحدین مال حاجی سره بخاطر زابه آیلا زابه. شابا چاپ باقی آجای بخاطر خانه شریفه. شابا چاپ باقی آجای بخاطر هر دو چابه خانه شریفه 200 میلیون. شابا چاپ همه ساتلچی بخاطر زابه آیلا زابه. شابا چاپ همه ساتلچی بخاطر قدری اسپور. شابا چاپ قدری اسپور بخاطر زاباتیان همه ساتلچی. شابا چاپ حاجی مالا زرها صفی بخاطر زابه بابه زابه. شابا چاپ حاجی مالا زرها صفی بخاطر عدنان بربره. شابا چاپ حاجی مالا زرها صفی بخاطر زابه آیلا زابه. شابا چاپ شبان همراری بخاطر کریم خاصلا قلایچی بلا مالا قلایچی. شابا چاپ شبان همراری بخاطر خانه شریفه. شابا چاپ مشقا بخاطر خانه شریفه. هر دو چاپ بیا هر هات اومده هر یالا. شابا چاپ جوان ایلگز بیا بخاطر زاوه بابا زاوه بخاطر خانه زاوتی خانه ده. شابا چاپ ابراهیم الچیه بخاطر شیخ خانه زاوتیانی. شابا چاپ ابراهیم الچی بخاطر خانه عدلان. شابا چاپ ابراهیم الچیه بخاطر Cem Akşek. Şabا چاپ Cem Akşek بخاطر زابه بابه زابه. شابا چاپ Cem Akşek بخاطر مالا شیخ. شابا چاپ سعید عاشق خان بخاطر شیخ خان زاباتیانی. شابا چاپ سعید بخاطر شیخ خان زاباتیانی. شابا چاپ سعید نرگس بخاطر زابه بابه زابه بخاطر شیخ خان زاباتیانی. شابا چاپ سعید نرگس بلا مالا نرگس بخاطر همه مهمانا بخاطر زابه مالباتا زابه. یالا از هات بگو منک دل کت مرنده دیلان گریم سعاده شکیفه گو بنده. از هات بگو منک دل کت مرنده دیلان گریم سعاده شکیفه گو بنده. شروشا گو بنده شهورزا گو بنده. شابا چاپ سعاد دمنه بخاطر زابه و باب زابه و آینه بالا شیخ. شابا چاپ خانه شریفه بخاطر آمود شیخ. بخاطر باقی یه از خانه. شابا چاپ آمود بربره بخاطر آخوی بالا تحلو هر زامنی هر بشی هر بشی عدیل آتاچ بالا جزیره تو هر همی تو هر زامنی. شابا چاپ همه بزارم بخاطر آموچه زاباتی بیا. شابا چاپ مهدی ایلهانم بخاطر زاباتی شیخ باز. Ala zame. Ne biçe serxweşa Dilê min geşa Ji ber evînê edîma Şlaw serim têşa Ne biçe serxweşa Dilê min geşa Ji ber evînê edîma Şlaw serim têşa Ez hatime govende Dil ketim rende Dilam geriya edîma Şkeyfa govende Şeravşa govende Şehorza govende Allahu Ekber. Allah birdir. Hep Hep. Çabaşa Mala Salah Hasan Şeha Mukatire Zame Baba Zame. Şabaşa Haşem. Mukatire Baba Zame. Şabaşa Haşem'e Mukatire Xalu Şerife Şabaşa Azize Mukatire Edip Ataç. Şabaşa Amida Mukatire Zame Vayla Zame. Şabaşa Murat Başara Mukatire Zame Vayla Zame. Şabaşa Murat Şamaklı Mukatire Mahmud Tosun. Şabaşa Ahmet Selim Meş Mukatire İbrahim Kaynakçı. Mukatire Hacire Bah Ekmekçi. Şabaşa Abdullah. Şabaşa Abdullah Moran Mukatire Kiribe Haşime Mermer. Şabaşa Abdullah Moran Tasat منش بخاطر کریمه خواهشم هر دو چاوی بیا. Şabaşa Serdar Çaylak بخاطر Zabatya Şekho Kola kavmi kavmi kavmi. Araba bu Said Vay tu her sabri Tu nemri tu nemri. Ya da. Ha. Şabaşa Xanı Şerifeş بخاطر Metin Çefer بخاطر Murat Berber. Şabaşa Orhan Şen بخاطر Hamad Adnan. Şabaşa Şentine Baklavacı بخاطر Zabe Ala Zabe. Şabaşa Ahmet Sabuncu بخاطر Zabe Baba Zabe. Şabaşa Ahmet Sabuncu Kim zeda kim zeda. Şabaşa Ahmet Sabuncu بخاطر Ahmet Şeyh Halid Muaylami Şabaşa Ahmet Sabuncu Şabaşa Servet Gelişkhane بخاطر Zabe Baba Zabe. Şabaşa Servet Gelişkhane بخاطر Zabe Malbata Zabe. Ahmet Şeyh Halid Şabaşa Ahmet Sabuncu بخاطر Metin Çeber. Şabaşa Ahmet Şeyh Halid بخاطر Mala Salah Hasan Şeyh Xeyratına Şabaşa Başkan Faruk Yıldırım بخاطر Zabe Baba Zabe. Şabaşa Başkan Faruk Yıldırım بخاطر Zabe Malbata Zabe. Şabaşa Hacı Halid Yürüke بخاطر Zabe Baba Zabe. Şabaşa İlyas Yürüke بخاطر Xanı Şerife بخاطر Kuçan Arsa. Şabaşa Adnan Berbera بخاطر Aile Malası Hasan Şeyha. Şabaşa Metin Çembera بخاطر Hamad Uzara Zabat Yavya. Şabaşa Metin Çembera بخاطر Kuçan Arsa. Her sağbi بلا خستخانه. Bila mala çepera. Şabaça Umut. Umutê berber. Ji bo xatirê axoyê mala Tehlo. Koçer Arso. Bila ser sera. Hep. Vay mala min vay vay vay. Mahmud bisekine Mahmud. Bela bela. Zamburet beşe أزهار وجيشة شعر استنانة فاروقة شطارة باشا شمشة باشا أزهار وجيشة شعر استنانة فاروقة شطارة باشا أزهار مكومنة جلقة مرندة دلام جريم فاروقة شكيفك ومندي شراب شاكو مندي شهور زاكو مندي ورنا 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 هلا الله قوي شابشا محمود بربرة مخاطر زمط يا سعيد دايري مانا شابشا محمود بربرة مخاطر قسمه مخوا يعقوب زمط يومي شابشا براق كاميرا مخاطر زامه بابا زامه مخاطر گوبنده شابشا احمد اوزارا مخاطر هر دو چاوه خالقا احمد و عدنان یالا شابشا هاشم بربر مخاطر کریم خان عبدالله مراد. شاباشا سعید ارگزا مخاطر زاده بابا زاده شاباشا هاشم بربر مخاطر سعید ارگز ارا میرمه مخاطر آماده بربر بجی بارد هد شاباشا محمود بربره مخاطر امین دیار حمال نوی مالا دیارا شاباشا حمد وزارا مخاطر سعید ارگزا ارگز بترول شاباشا بابا سعید بابا صلاح حسن شیخ مخاطر زاده بابا زاده آیلا بابا شیخ هذا بابا سعید هذا سعد خوش. شاباشا شریف شاباشا آیلا بابا صلاح حسن شیخ مخاطر زاده بابا زاده شاباشا آیلا بابا صلاح حسن شیخ مخاطر همه مهمانه شاباشا شاباشا بابیر زاده مخاطر مهمان و مسافره شاباشا عبدالله گارسیا مخاطر زاده آیلا زاده شاباشا عبدالله گارسی مخاطر زاباتیا سید هاشم شاباشا عبدالله گارسیا مخاطر زاباتیا سید هاشم همچی شاباشا مسعود ایدن. خاطر صافه و نصابه شاباشا محسن özden بخاطر عزیز مرمر شاباشا محسن özden'e بخاطر عدنان مرمر'e شاباشا محسن بخاطر سرحاته شاباشا رشاد چایلان بخاطر آیلا مالا باشارا شاباشا رشدان چایلان بخاطر مالا باشارا شاباشا حمد بزار بخاطر هاشم انچی زاباتیان یالا شاباشا عبدان چملکن بخاطر زاوه و باب زاوه مالا ساتجی ها. شاباشا با پیر زاوه غزیر عدلان بخاطر مهمان مسافران بخاطر زاوه باب زاوه. شاباشا سلیم بلیچ بخاطر زاوه باب زاوه. شاباشا سلیم بلیچ بخاطر شیخ خالد زاباتیاویه. شاباشا خالد بلیچ بخاطر خزیر خان میرای خواه. شاباشا خالد بلیچ بخاطر مهمان مسافره هر بشه. شاباشا خالد بلیچ بخاطر همه مهمانه بخاطر خزیر خان. شاباشا عمر الچی بخاطر زاوه و زاوه. شاباشا عمر الچی بخاطر زاباتی هاشم الچی. شاباشا حمد شیخ خالد بخاطر سلیم بلیچ آیلا مالا بلیچ ها. شاباشا زاوه بخاطر یوشن بیلر ailesi بخاطر حامد خان مصطفی. شاباشا آقا چقدر بخاطر حمد ازار ما ببین. شاباشا آقا چقدر بخاطر خالد شریفه. هر هر هاشم بربرم. شاباشا زاده حمامه عدنانه بخاطر زامه مال زامه شاباشا آبون دلکه بخاطر همه جانه گیری بخواه زاهر و خلیل شاباشا آبون دلکه گل مال دحلو بچار آرسو هر زامه شاباشا دلوه شاباشا دلوه بخاطر هاشم مربر شاباشا دلوه بخاطر خالو عمشریدا شاباشا دلوا بخاطر کوچر ارسوا شاباشا بارانچه بخاطر زامه آیلا زامه شاباشا بارانچه بخاطر حنی عمر خواه شاباشا آمادن چیه بخاطر زامه هاشم ارچی زامه یادیچ شاباشا خاله شریفه بخاطر آماد شد واقع از خانه هر بشه شاباشا عدنان مرمره بخاطر مراد دینی عدنان دینی یا شاباشا امرچی بخاطر مهدی چمره شاباشا هاشم مرمره بخاطر مولید صافانه شاباشا هاشم مرمره بخاطر خلیج صافا شاباشا هاشم مرمر بخاطر بیلر هاشم یلا. هاي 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 شباشا بر عبد جمال بخاطر زبادیان محمد آیخان شباشا مهدی الهام بخاطر حمی آبال خان شوي خودت تشتيت يا محمد از الفتلة حميش كجي كجي شباشا مهدی الهام بخاطر زبادیان شیخ موز شباشا ابراهیم دارندر بخاطر هاشم بربره شباشا ابراهیم دارندر بخاطر خانم شریفه شباشا ابراهیم دارندر بخاطر حمد شیخ خالد شباشا ابراهیم دارندر بخاطر کوچر ارزو ارزشا الامزا دارندر شباشا ارجان دی بخاطر بدرخان آیپاش زبادیان. Şabaşa ayna mala Selhasene Şexa Jbo xatirê Zabe babe Zabe Şabaşa ayna mala Selhasene Şexa Jbo xatirê Xalid Zavatiya Xalid و babevi Şabaşa Omad Satıcı Jbo xatirê Zabe ayna Zabe Şabaşa Osman Satıcı Jbo xatirê Zabe ayna Zabe Şabaşa Satıcı Jbo xatirê Havalı Zabe Şabaşa Hemen Satıcı Jbo xatirê Zabe ayna Zabe و همی آمده خواه شاباشا هاشم بربرم به خاطر برازی خواه احمد من از این آمده ببر شاباشا امین امچی دستات ملیوش به خاطر هاشم بربر هر چاوی شاباشا احمد مقدر مومه عاشق شاباشا امین امچی مقدر کوچر ارزوات هر ساوی هر بشمال امچی ها شاباشا ممو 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 برچی مقدر زاده آیدا زاده مالا شک شاباشا امین سادجی مقدر زاده آیدا زاده شاباشا امین سادجی مقدر خاطی خان زابطیان عمر سادجی شاباشا باقی آجایا مقدر مختار دلال سلما ماچی شاباشا باقی آجای 300 میلیون مقدر هر دو شام خانم شری شاباشا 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 امرالله مقدر زابه شاباشا امرالله مقدر زابه بابه زابه شاباشا بنده خودش مقدر زابه بابه زابه شاباشا خالد شریف مقدر ابراهیم کارنده شاباشا هاشم بربر مقدر سید الچی. Felaket şavıtı şavıtı. Hadi ser. Şabaça Azize Mukhatire. Korayfa. Şabaça Cengiz. Boyacıya. Mukhatire zame mame zame. Şabaça Cengiz Boyacı. Mukhatire. Mala Tahdo.